اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو ڪيئن آهيو اميد آهي توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جي ته منهنجا پيارا ڀائرو اسان آياسي اڄ هي باغ آهي اسان جو زيتونن جو توهان کي ڏيکاريون ٿا هي ڏسو زبردست باغ آهي هي اسان سان گڏ آهي خان علي هيسپاڻي صاحب توهان کي به هن سان ملايون ٿا اچي هي ڏسو ويٺو آهي زيتون ويتون ٺاهي ٿو ويٺو پنهنجو باغ اٿس پيارو پيارو ڏاڍو زبردست هن جو باغ آهي ڏسو تان تان سڀني فرينڊ کي جيڪو به فرينڊ اسان جا ڏسندا سڀني کي صلاح ٿو ڪري اچو هتي زيتون کائي وڃو مون وٽ ڏسو هي معنيٰ زيتون ٺاهي ٿو ويٺو. بابا گهڻيون پيٽيون ٺاهيون اٿئي واهه. پيٽيا 40 ٺاهجي بابا. چئي ٿو 40 پيٽيون مان ٺاهيون هن. ها. هلي ماني داني کائڻ آئن تياري هلبا. هي دوست آ مزدور ڏسو. ننڍڙو ڀاء ان جاڙي جيڪو حڪرا ڪري پيو تان ڏٺو نيٽ تي. وا ڇا حال آ خير آ نه؟ ٻڌاء نالو ٻالو ٻڌاء سنگت کي تون نه ٻڌايو ان جاڙي ڀڄي وئين. منهنجو ڀاء عمران چانڊيو. ها هي اٿو عمران چانڊيو سائين مزور آ زيتونن جو هتي زيتون بيتون جي پٽائي ڪري ٿو پيو. جيڪو حال آهي موجون سان سٽن ٿا. گهڻي جهاڙي ملي ٿي توهان کي هتي؟ ڏاڍي ڀاء 500 ڀاء. 500 روپيا جهاڙي مزو نه آهي نه ان جهاڙي ۾؟ ڪونهي ڀاء. صفا. صفا. چاڪ ملي آ هاڻي پيٽ بکيو آ مالي وڙهون ٿا. الله آرام ڪندو مالڪ سائين. ها هي ڏسو سائين. هي اسان جو مامو سرور. هي ڏسو خان صاحب آ زيتون پيو ٿو ٺاهي. هڪڙي پاسي رئون خان صاحب ويٺو آهي هڪڙي پاسي رئون مامو سرور ويٺو آهي ٻئي. بس سنگت کي اسان کي سلام آ ۽ مالڪ توهان کي خوش رکندو آباد رکندو جاٿي هوندو اسان جون هر وقت دعائون جاٿي به دوست هجن چاهي مٽ مائٽ هجن انهن کي به اسان جي معنيٰ طرفان سلام عليڪم يا علي مدد جيڪو حال آ اسان پنهنجي خدمت ڪنداسين ته کائي وڃو ڀلي باغ زيتون مون زيتون لاٿا آهن ۾ شڪر الحمدلله اڳ به هاڻي ڀلا آهن ريٽ به ڀلو آ شڪر مالڪ سائين جا ڪروڙ قرب بابا. اوهان ڀائرن جون مهربانيون دوستن جون ۽ مولا سائين خوش رکندو آباد رکندو خدمت ڪنداسي توهان کي مولا خوش رکندو آباد رکندو وڏي مهرباني بلڪل روح وارا ماڻهو اچن ته انهن جي لاء مانجهڙو محبتي ماڻهو آهن خبر جي ماڻهو جي لاء سر به حاضر آ سجاد صاحب بابا اهو ته ماڻهو جو حساب ڪتاب ڏسنداسين جي پوزيشن نه ائين نه آهي بابا ها ماڻهو ماڻهن جي حساب سان ڏسنداسين، ڪو ڳالهه ناهي، اسان محبت ايندا ته انهن کي جيڪو حال کارائينداسين بابا بلڪل کارائينداسين، ها بلڪل کارائينداسين، خدمت ڪنداسين، زيتون ڇا ٿيندو آهي يار، انسان جي ڳالهه ڳائبي آهي، زيتون کڻي وڃ ڪو مسئلو ناهي ڀاء، مولا توهان کي خوش رکي آباد رکي ڀاء دعائون. فرينڊ هي آ ڏسو زبردست هنن جي جيڪا ٺهيل آ ڀونگڙي هڪڙي جاٿي هي رهندا آهن اسان جا باغائت وارا ڀائر جيڪي هن دوست حضرات رات جو هتي سمهندا آهن ڏسو توهان. ڏاڍو زبردست هتي ڏس ماحول آ وي آء پي صفا. ننڍڙي هڪڙي منڙي ٺاهي آ هنن معنيٰ سنگت ساٿ پنهنجي ويهڻ جي لاء هتي هتي ريسٽ ڪندا آهن رات جو آرام ڪندا آهن سڪون ڪندا آهن رات جو توهان هي ڏسي ٿا سگهو هي اڳتي هلي توهان کي ڏيکاريون پيا هي ڏسو. هوا هي خان بيٺو آهي هيڏو لياقت علي گاڏي صاحب بيٺو آهي ٻئي بيٺا آهن دوست. ڏسو ڀاء هن جو هي زيتونن جو باغ هنن جو آ ڀاء هي. دعا کپي خاني سپاڻي جو آ لياقت به منهنجو ڀائي وال آ سمجهه ڀاء آ جي جي ڀائي والي ڀائي والي آ ڀاء. انشاءالله آمين. معنيٰ هي پارٽنر آ توسان گڏ لياقت به. جي جي. اڇا. جي جي. صحيح صحيح چلو ٺيڪ آ ٺيڪ آ. ها حصيدار آ واه واه. غلط ڳالهه ٿي. السلام عليڪم منهنجا پيارا ڀائرو ڪيئن آ اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جيئن توهان ڏسي رهيا آهيو هي لياقت علي گاڏهي صاحب پنهنجي زيتونن جي پيٽي تيار ڪري پيو توهان ڏسو هن جا زيتون آهن ڪيڏا پيارا پيارا زيتون آهن ڏاڍا زبردست. هي ٺاهي پيو پيٽي ۽ هن مهل پيڪ پيو ڪري زيتون جيڪي آهن بند پيو ڪري هن پيٽي ۾. توهان ڏسي ٿا سگهو ڏاڍا زبردست زيتون اٿس پيارا پيارا. ابا گهڻي ٿو ڏين پيٽي لياقت ڀائي؟ پيٽي بابا 1200 روپيه. ابا هي 1200 روپيا پيٽي هلائي پيو. هتي جنهن ڀاء کي کپي ضرور اچي هتي هن باغ تي 1200 روپيا پيٽي جنهن کي کپي هتان کڻي وڃي سگهي ٿو آرام سان. هي آفر جيڪا آهي پوري لاڙڪاڻي ضلعي جي لاء آهي جيڪي به لاڙڪاڻي جي آس پاس جا ڳوٺ آهن هتو من آرام سان کڻي سگهن ٿا پنهنجي جنهن کي کپي ڀاء کي. خان توهان هيڏو اچو نه هيڏي ڪار هيڏو ٿوري ايندي. ها توهان هيڏي ايندو ته توهان جي وڊيو ايندي نه هيڏو نه ايندي اڳتي. باقي هي ڏسو پيا لاقت توهان کي ٺاهي پيو. اڇا هن پيٽي ۾ گهڻا ڪلو نڪرن ٿا تقريبن زيتون؟ 14 ڪلو. 14 ڪلو ٿي ٿا وڃن هن مان؟ معنی اگر 14 ڪلو کان گهٽ ٿئي ته پوء گهٽ نه ٿيندي آ؟ 14 15 ڪلو معنی نڪرن ٿا آرام سان هن مان زيتون. چين ته منهنجا پيارا ڀائرو توهان هي ڏسو ٿا هي لياقت علي گاڏهي صاحب پنهنجو زيتونن جي باغ ۾ ويٺو آهي هينئر زيتونن جون پيٽيون ٺاهي پيو پيو. ڏسو ٿا زيتون پيڪ پيو ڪري پنهنجا. هي ڏسو ڪيڏا پيارا زيتون آهن ڏاڍا زبردست. هاڻي 1200 روپيا پيٽي تان هلايو ٿا زيتونن جي. 1200 روپيا پيٽي آهي هن ۾ 15 ڪلو جيڪو آهي زيتون توهان کي نڪرندا. هي لاڙڪاڻي جي ڀرسان هڪڙو ڳوٺ آهي مڏڀائو، اتي توهان هي ڏسي رهيا آهيو زيتونن جا باغات ڏاڍا زبردست زيتون آهن. هي ڏسو هيڏو خان ڪاٺيون کڻي پيو اچي، هي چانهه ڪندو سنگت جي لاء، هي چانهه ٺاهي پيو ته سنگت سان هي چانهه پيئي. ڏسو ته هي خان بيٺو آهي مٿان ڏسي ٿو پيو لياقت کي ته پيٽيون ڪيئن ٿو ٺاهي، صحيح ٺاهي ٿو يا غلط ٺاهي ٿو. هي چيڪ ٿو ڪري ته متان غلط مال ٺهي وڃي يا ڪيئن. مال صحيح ٺهندا پي ڦرا ميرا اسان جو ڀائي والا حصيدار آ لياقت گاڏي صاحب ڇو ته اسان دوست به لياقت معنيٰ ٻه ٽي سال ته معنيٰ ڄام شوري الله جي مهرباني سان گڏ گذاريو آ ڳوٺ ۾ به. هاڻي تقريبن جيڪي هن پيٽيون گهڻيون پيٽيون ٺاهيون آهن لياقت تون هاڻي؟ ڪريٽ 15 بار سجاد. 15 پيٽيون ٺاهي ويو آ پاڻ اڪيلو؟ بلڪل ها باقي 50 پيٽيون ٺاهيندا ها. واهي 15 پيٽيون اڪيلو ٺاهي ويو آ پاڻ هي صبح کان وٺي ويٺو آ. هي ڏسو هي پيون آهن پيٽيون. هاڻي اسان خان کي چونداسين هي چانهه ٺاهي ته اسان هن جي وڊيو ٺاهينداسين. خان تون هاڻي چانهه تيار ڪر ته اسان ڏسون تنهنجي معنيٰ هي اسان جا جيڪي دوست ڏسن ٿا اهي به ڏسن تان چانهه ڪيئن ٿا ٺاهيو. چانهه ٺاهيو تان هلو هلو هلو. ويٺو آهي هي هاڻي چانهه تيار پيو ڪري ڏسو پيا تان هي ڏسو هي کير کير جيڪو آهي وجهي پيو ٻاٽي ۾. هي ڏسو هاڻي کير جيڪو آهي معنيٰ هن ۾ وجهي پيو. هي ڏسو سائين اسان جو خان علي عثماني صاحب سائين ڏسو اڄ ڏسو نجي کير جي چانهه ٺاهي ٿو ڏسو هاڻي. سيٽ ڪران ۾ هلا چانهه. نجي کير جي ٺاهي ٿو چانهه ڏسون. هل با تون باء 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 بار اسان ڏسون ٿا توهان سان گڏ آهيون اسان به. هي اسان جا دوست حضرات جيڪي ويٺا آهن سڀ توهان کي ڏسن ٿا. هي ڏسن ٿا ته معنيٰ توهان ڪيئن ٿا ٺاهيو چانهه. هي پوري دنيا توهان کي ڏسي ٿي هن مهل. هي الائي ڪاٿي ڪاٿي ويٺا آهن دوست حضرات توهان کي ڏسن ٿا. ٿورو سنڌي ڳالهاء نه سرائيڪي متان گهٽ سمجهندا هجن دوست جيڪي ويٺا آهن يا وري پوء هڪ عمر اردو ڳالهاء. سنگت کي مولا سائين خوش رکندو آباد رکندو. ابا هاڻي تيار ڪيو جلدي ڪيو ٺاهيو ٻاٽو ٻاٽو ٺاهيو. دوستن کي ٻارن کي. ڪاڏي ڪيو ٻاٽو. ها ماچيس. هي خان اسان جو جيستائين چانهه تيار ڪري اسان استاد مجيد سان ٿورو ڳالهايون ٿا. هي ڏسو تان ويٺو آهي هي به. ڀائي وال خان. هي به باغ جو مالڪ آ توهان ڏسو ٿا ڏسو. بابا هي پوري دنيا توهان کي ڏسي ٿي ڪجهه ٻڌايو جيڪي ڏسندا توهان کي. پوري دنيا جا ماڻهو ڏسن ٿا توهان کي ڪجهه ٻڌايو انهن کي پنهنجي پنهنجي مان. سلام دعا ته ڪيو نه سلام السلام عليڪم چئو. السلام عليڪم دا سنگت کي سلام. جيڪي به دوست ڏسن ٿا ها جيڪي به دوست سنگت وارا ڏسن ٿا ڀائر ڪو به ڏسي ٿو السلام عليڪم دا. نالو ٻڌايو نه پنهنجو خبر ته پئي نه. ها عبدالمجيد چانڊيو ويٺل ڳوٺ مڏ باهو. واهي عبدالمجيد چانڊيو توهان کي سڀني جيڪي به سنگت سائين ڏسي ٿي سڀني کي سلام پيو ڏي. هي پنهنجي معنيٰ باغ ۾ ويٺو آهي توهان هن جو باغ ڏسو پنهنجي تياري ۾ لڳو پيو آهي ٺاهي ٿو پيو چانهه ڏسون هاڻي خان جي به چانهه پي سان ڪيئن ٿي لڳي اسان کي چانهه چئي ٿو مان چانهه زبردست ٺاهيندو آهيان ڏسون هاڻي ڪيئن ٿو ٺاهي چانهه خبر پوندي. چئي ٿو وڏا مصالحا وٺي آيو آهيان چانهه معنيٰ توهان کي وي آء پياريندس صفا زبردست. باهه ٻري ٿي يا نٿي ٻري کڻي اسان ٻاري ڏيکاريون توکي نه ته ها باهه جلدي ٻاريو ڏسو نه پوري دنيا توهان کي ڏسي ٿي ويٺي ته خان ڏسو ته باهه ڪيئن ٿو ٻاري اها ها ڏسو هاڻي خان ڏسو ڪيئن صحيح طرح باهه ٻاري ٿو يا نٿي اچي ٻارڻ ڏسو هاڻي هلا ڪري ٻاري. خان جيستائين چانهه ڪري هيڏانهن لياقت سان ڪچهري ڪيون ٿا. ها لياقت ڀائي ڪهڙا حال آهن خير آ؟ صفا ٽائيٽ لڳو پيو آهان. ڪاروبار ڪيئن ٿو هلي موٽر سائيڪل جو؟ صحيح هلي ٿو؟ ڇا هلايو ٿي؟ ڌماڪا لڳا پيا آهن رڳو. هي اسان جو خان صاحب ٺاهي پيو چانهه تيار پيو ڪري ڏسو هاڻي ڪيئن ٿو ٺاهي چانهه. چئي ٿو توهان کي چانهه مان پياريندس زبردست چانهه هوندي. ڏسو هاڻي چئي ٿو توهان کي نجي کير جي چانهه پياريان ٿو ڏسون ٿا هاڻي. هاڻي هي سائين کير لاٿو اٿئي ڏسون هاڻي هي چانهه ڪري پيو. هي اسان ويٺا آهيون جهنگ ۾ صفا هي هتي جهنگ آ اتي ويٺا آهيون اسان هي. هي باغ آ اسان ان ڀونگڙي ۾ ويٺا آهيون توهان ڏسو ٿا هي باغ توهان کي نظر اچي پيو هي ڀونگڙي ٺهيل آ باغ جي. هي ڏسو سائين زبردست ڀونگڙي ٺهيل آ وي آء پي صفا. رات جو ٿڌ گهڻي هوندي هتي خان. سر ٿڌ سٺي آ ماشاءالله مزور منهنجا رهندا آهن هتي. معنيٰ توهان جا مزور رهن ٿا هتي؟ جي جي اسان چڪر وڪر تي ماشاءالله. توهان پاڻ نٿا سمهو هتي معنيٰ مزور رهن ٿا توهان جا؟ اسان سر سمهون الله خير ڪري ڳوٺ نڪري سڪري ايندا آهيون ويجهي ويجهي معنيٰ ماني داني ناشتو ڪري وري چانهه وانهه پي ايندا آهيون وري اڪثر سڄو ڏينهن هوندا آهيون پوء وري الله جي مهرباني سان سج لٿي ڌارا پنهنجي ٻچن سان لاء ويندا آهيون. مزورن سان اسان جو ساٿ آ ۽ انهن سان الله جي مهرباني سان ساٿ رهندو اسان جو. ها دعا کپي. سکي ٿي رهيم سکي ٿي رهنداسين مزورن سان سر لڳي. عبدالمجيد اسان جو ڀاء آ ڀائيوال آ لياقت گاڏهي صاحب ڀائيوال آ سيٺ سليمان گاڏهي. ادا اڃا اڄ خان جي چانهه جيڪا تيار هلي ٿي پئي ڪم هلي ٿو ڏسون هاڻي ڪيتري ٽائيم ۾ هن جي چانهه تيار ٿئي ٿي. خان توهان ڀلا هن جي هيٺون ڪجهه ڏيو ها نه هي هٿ تي توهان کنيو ويٺا آهيو. ڪو مسئلا ڪونهي توهان دوستن جي لاء محبت آ نه بابا. هاڻي هي هتي ڪيترو معنيٰ توهان کي باهه نه وٺندي توهان هي هٿ تي کڻي ويٺا آهيو. نه چانهه ته تيار ٿي ويندي توهان جو هٿ نه سڙي پوندو توهان هي ڏسو ڪيئن معنيٰ چانهه جهلي بيٺا آهيو يار هيٺئون ته ڪجهه ڪا شيء ڏيوس ها نه هيٺئون. هي توهان جا هٿ ئي سڙي ويندا هي ڏسو هيڏي باهه هلي ٿي پئي گرم. کنڊ بنڊ وڌي اٿو چانهه ۾ نه؟ کنڊ هاڻي وجهنداسين ڦوٽو ننڍو وڌو آ. اڇا. ها گلقند وڌو آ. معنيٰ چانهه ڀلي ٺاهيندو نه صفا. ماشاءالله ماشاءالله. چانهه پيئڻ جاٿي انشاء الله هوندين ٿي چانهه پيئندين پر هميشه خان توکي ياد اچي ويندو. هي اسان جا سڀ جيڪي دوست آهن سڀ توهان کي ڏسن ٿا هي ڏسو نه پوري دنيا جا دوست اسان توهان کي ڏسن ٿا. دوست اچن جيڪو حال هوندو انهن جي لئي سر به حاضر آ. دوستن کي مولا سائين خوش رکندو آباد رکندو. اسان جي طرفان انهن کي دعا آ جاتي هجن آباد هجن خوش هجن. ڀائي خان علي صاحب توهان کي معنيٰ دعائون ڏي پيو جيڪي به اسان جا دوست هن مهل ويڊيو ڏسن ٿا. جيڪي به اسان جا دوست ڀائر ديس ۾ آهن پرديس ۾ آهن جاٿي به رهن ٿا. مهرباني سان دعا ڀائرن جي دوستن سان خان ٿي رهنداسين ڇو دوستن جي دعا ۽ ڀائرن جي دعا الله جي دعا الله جي حڪم سان ماڻهو. اڇا هاڻي هن کي ڪيترو ٽائيم لڳندو چانهه کي تقريبن؟ تيار آ بابا چانهه تيار آ. کير لڳي ٿو تان گهڻو وڌو آ صفا هن کي ٿورو گهٽايو آ. ڀلي چانهه مائو ٺهي نه بابا. اسان پيئڻ وارا آهيون مثلا 4 ڄڻا آهيون کير ته گهڻو آ صفا تمام. غريب غربو ويندو پيئندو دعائون ڪندو نه صاحب هڪڙو غريب. اڇا وري ٻئي ڪنهن کي معنيٰ پياريندو معنيٰ. ڪو ساهدار پيئندو دعائون ته ڪندو نه. صحيح معنيٰ رستي وارو جيڪو ايندو ان کي پياريندو معنيٰ خان جي سائين وڏي دل آ سائين جيڪو اچي ٿو معنيٰ سنگت ساٿ ان کي چانهه پياري ٿو هتي. بلڪل بلڪل سوال ڇو ته هتي عارضي طور آهيون صاحب زندگي خواب آ صاحب هتي جيڪو آ انسان عارضي طور آ هر انسان جيڪو آ بادشاهه ٿي رهي وزير اعظم ٿي رهي ڪجهه به ٿي رهي ڪهڙي جاء جو انسان ڄڻ ڄايو ئي نه هو شاهه وڌ ۾ وڌ انسان جي اهو ته هاڻي ظاهري ڳالهه آهي زندگي زندگي انسان جي عارضي آهي هلي ويندو دنيا ڇڏي ڪري وڃي ياد رهندي محبت جيڪا آهي انسان جي. هاڻي هي مهل جيڪا هي توهان جي وڊيو ڀرجي ٿي هي پوري دنيا توهان کي ڏسندي هي مهل ۽ هي جيڪي توهان جي اچڻ واري جيڪا نسل هوندي پوئين اها به توهان کي ڏسي سگهي ٿي معنيٰ هن وڊيو جي ذريعي. ڇو ته اڄ ويٺا آهيون سڀاڻي هونداسين به ڪونه. ڪئي آيا ڪئي ويا هتي هر ڪو مهمان آ. هاڻي هتي معنيٰ توهان پوري دنيا معنيٰ محفوظ ٿي ويو معنيٰ سڄي عمر جي لاء. دماغ ڪم ڪندو آ سامهون الله جي مهرباني سان اڳي جي انسان جيڏي خدمت ڪندا رهيون جو سوچي جاٿي رهي ته معنيٰ چئي ته واقعي معنيٰ محبتي ماڻهو آ. زندگي خواب آ آهي ته محبت محبت ۾ مزو آ نه. محبت وٺ محبت ڏي. دوست توهان ڏسو ٿا هي اسان بيٺا آهيون زيتونن جي باغات ۾ ڏاڍو زبردست زيتون آهن هتي پيارا پيارا زيتون آهن هي خان صاحب اسان سان گڏ بيٺو آهي هن جا زيتون آهن ڏسو هي زيتون پٽي پي پيو ڏاڍا زبردست زيتون اٿس ڏاڍا مٺا مٺا زيتون يار اسان کي ڏاڍو مزو ڏين ٿا زيتون ڏاڍو وڻن ٿا ڏسو هي پٽي پيو زيتون ڏسو ڪيئن زيتون پٽي پيو خان اسان کي به اسان لاء به هڪڙو سٺو ڪو زيتون هٿ ڪري ڏيو ڳاڙهو جيڪو هجي مٺو سٺو زيتون هجي جيڪو معنيٰ پيارو صفا ۽ نه اهو نه ٿورو توهان اهو کائو ٻيو ڪو ڏسو سٺو جيڪو هجي اسان کي معنيٰ ٿڌ وارو زيتون جيڪو هجي پيارو صفا اهو اسان کي ڏيو ٿڌ وارو ڪو زيتون هجي پيارو اسان کي کارايو ته ڏسون اچو اچو اڳتي ڏسون با هي خان صاحب جو باغ آ ڏسو ٿا ڏاڍو زبردست باغ آ پيارو پيارو. اڇا هي لوسڻ به توهان پوکيو آ خان صاحب هي؟ سر هي هيسباڻي ڇوڪرو آ منهنجو ڪڙمي آ. ها. هو انهي پوکيو آ ڪڙمي آ منهنجو هيسباڻي آ پنهنجو آ معنيٰ مائٽ آ معنيٰ هڪڙو مسڪين آ چارو مظلوم آ غريب آ علاج ڪري پيو مان چيو وڃ پوک ڀلا دعائون تون ڪجان نه مان رزق کائين دعائون ڪندو نه غريب آ بهرحال ڪنهن جو ڪم ٿئي ته ڀلو. هي معنيٰ هيسباڻي جو باغ آ معنيٰ جي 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 اهو لوسڻ جيڪو آ. ها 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 ان کي مان ڪڙما تي ڏنومانس. اڇا. مون کي ڏنئي 2-3 هزار ڏنئي پر مان راحت سان ڏنومانس سر معنيٰ راحت سان ڏنومانس سمجهي. ابا هي آياسون اسان ڳوٺ ۾ زيتون کائڻ. لاڙڪاڻي ضلعي ۾. ڏاڍا زبردست زيتون آهن هتان جا پيارا پيارا زيتون آهن ڏسو ڏاڍو مزو ڏين ٿا اسان کي گهمڻ ۾ هتي. رڳو رونق ئي رونق آ، ساوڪ آ ڏسو. ڏاڍي پياري موسم لڳي پئي آ هتي. ٿڌڙي ٿڌڙي هير گهري ٿي معنيٰ ٿڌي موسم آ پياري زبردست. ڪا نه ڪو ٻيو سٺو زيتون ڪو هٿ ڪري ڏيو اسان کي به جيڪو مٺو هجي نه صفا معنيٰ ائين کائڻ ۾ معنيٰ مزو اچي ڏاڍو ان ۾. هي به ڀلو آ پر معنيٰ اڃا وڌيڪ هجي سٺو. هيڏانهن ڏسو هيڏانهن. هي مزور کي سڏ ڪيان ڀلا. پاڻ پٽن ۾ هلان. خان صاحب اسان سان گڏ هلون ٿا ان سان گڏ. خان سان هلون ٿا اسان ڏسون ٿا ڪو سٺو زيتون اسان کي ملي جو کائڻ ۾ پيارو هجي صفا مٺو. ڀا ڏسو توهان کي جيڪو سٺو لڳي زيتون پيارو هجي مٺو هجي صفا زبردست هجي. هي اسان جا دوست ڏسن پيا جيڪي. سپر. زيتون جي صفا گولڊن. ڏسو ڀاء هي خان اسان لاء هي زيتون پٽي آيو آهي چئي ٿو مٺو آهي ڏاڍو. ها بلڪل. ڏسون ٿا هاڻي کائي. ڀلي دوست ايندا انهن کي به کارائينداسين سائين اهڙي ڳالهه ناهي ڪا به سائين مولا خوش رکندو آباد رکندو. دوست جوان ٿي گذرايون دوستن جي دعا سان الله ڪندو جوان ٿي گذرنداسين. شينهن واري زندگي گذارڻي. مٺو آهي زبردست زيتون آهي ڏاڍو پيارو زيتون آهي وي آء پي. هي مالڪ سائين جا قرب آهن وڏن جا پنهنجا ٺاهيا آهن ٽڪرا الله جي مهرباني سان اسان به انهن جو کايون ٿا دوست ايندا آهن انهن جي به خدمت ڪندا آهيون. ها دوستو پيارا ڀائرو اميد آ توهان سڀ خيريت سان هوندو. هي آ زيتونن جو باغ جتي اسان آيا هئاسين زيتون کائڻ ڏاڍو زبردست پيارو باغ آ هي توهان ڏسو ٿا. ڏاڍا زبردست زيتون آهن مٺا مٺا پيارا پيارا زيتون آهن ڏاڍو ڏاڍو مزو آيو اسانکي پنهنجي ڳوٺ ۾ آيو بچپن جون جيڪي يادون هيون اسانجون تازو ٿي ويون ڇو ته گهڻي عرصي کان پوء اسان هتي ايندا آهيون تقريبن مهينو به لڳي ويندو آهي ڪڏهن ڪڏهن اسانکي هتي ڳوٺ ۾ چڪر لڳائڻ تي آهي ته ويجهو پر پوء معنيٰ ٽائيم لڳي ٿو وڃي ڇو ته انسان جيڪو آهي نه وڏو مصروف ٿي ويو آهي هن دور ۾ ڪڏهن وقت ملي ئي نٿو انسان کي ڏاڍو مصروف ٿي ويو آهي هر ڪو پنهنجي معنيٰ وٺ پڪڙ ۾ لڳو پيو آهي هي دور اهڙو ٿي ويو آهي معنيٰ واندڪائي معنيٰ گهٽ ملي ٿي انسان کي هاڻي توهان ڏسو ٿا هي زيتونن جا باغات آهن ڪيڏا پيارا پيارا باغات آهن ڏاڍا سهڻا سهڻا توهان ڏسو ٿا هينئر سڀ زيتونن سان ڀريا پيا آهن ڏاڍا زبردست زيتون آهن ڏاڍا مٺا مٺا زيتون آهن توهان کي مان پٽي ڏيکاريان پيو هي ڏسو هي زيتون آهي هڪڙو پر هن کي آهي بيماري معنيٰ گهڻي ٿي وئي آهي هتي ڏاڍي بيماري معنيٰ وٺي ٿي هنن زيتونن کي خاص ڪري لاڙڪاڻي ضلعي ۾ جيڪي زيتون آهن اهي ڏاڍا معنيٰ تباهه ٿي ويا آهن ويچارا ڪي ڪي باغات معنيٰ بچل آهن جن کي معنيٰ گهٽ بيماري آهي ڪي ته وري صفا گهڻا آهن جن معنيٰ تباهي معنيٰ مچائي ڇڏي آهي بيماري. هاڻي هي توهان کي مان ڏيکاريان ٿورو هن بيماري جو قسم جيڪو آهي خاص ڪري لاڙڪاڻي ۾ هي ڏسو هي پن کي بليڪ ڪندي ٿي وڃي پن بليڪ ٿي ٿو وڃي ۽ زيتون جيڪو آهي معنيٰ آهستي آهستي معنيٰ ڪارو ٿيندو ٿو وڃي صفا ان کي به هلي هلي تباهه ٿي ڪري ڇڏي. هي هيو اسان جو باغ تان گاڏي صاحب تان ڏسو ٿا هي لائيو هي ڏسو سائين منور علي گاڏي صاحب ويٺو آهي هتي زيتونن جي باغ ۾ ابا هيڏي حال وال هي جام ڇوري کان تان هتي زيتون کائڻ آيا آهيو؟ ها سائين بلڪل اسان زيتون کائڻ آيا آهيون. هو زيتون ڪيئن ٿا لڳن توهان کي؟ منهنجا ڀاء زيتونن به اسان ڏا ڀيرا آهي. ابا هي ويٺو آهي منور علي گاڏي صاحب تان ڏسو ٿا هي زيتون پيو کائي. ابا توهان کي زيتون ڪيئن پيا لڳن مٺا آهن يا؟ زيتون مٺا آهن، ٽٽن جا ٽرڙاٽ، پوسين جا ڦرڙاٽ، جلاب زيتون آهن. جلاب زيتون آهن ها. اهڙا ڌماڪا ته نه هڻو نه وري همراهه. ڌماڪو نه آهي، بنا بابو جي اسٽيشن تان ريل نڪري ٿي وڃي. هاڻي هي جو توهان کي دوست ڏسن ٿا اهڙيون ڳالهيون ڪندو ته ڪيئن ڏسندا ڀڄي ويندا ڏسندڙ. راويس به پنهنجو ڀاء آهي، ڀاء آهي، هاڻي ڀاء به نه چئون ڀلا ڇا چئون وري. ها. ڀاء نه چئو ڇا چئون وري ادا ڀلا اسان جو امتياز حسين ڀاء آهي. خان صاحب کي ڇڏي ڏيو توهان پنهنجي باري ۾ ڪجهه ٻڌايو هي ايترا ايترا اسان جا دوست توهان کي ڏسن پيا الائي ڪاٿون ڪاٿون ڏسن پوري دنيا ۾ توهان کي ڏسندا ويٺا هي لائيو ڏسندا پنهنجي باري ۾ ڪجهه ٻڌايو توهان ڪيئن آيا آهيو هتي شهر ۾ ڪيئن ٿا گهمو ٻهراڙي ۾. سائين هي اسان جو ابن ڏاڏن جو ملڪ آ اسان انهي حساب سان گهمڻ ڦرڻ آيا آهيون. اسان به هن مٽي جا ڄاول آهيون، هن ڳوٺ ۾ پيدا ٿيا آهيون. معنيٰ هتان جا رهائشي آهيو توهان به؟ ها ها بلڪل بلڪل. معنيٰ هتي ئي پيدا ٿيا آهيو ڪن ڄامشوري پوء ويو؟ هتي مڏ ۾. اڇا معنيٰ ڄامشوري معنيٰ پوء توهان ويا آهيو هتان پوء ويا آهيون پوء ويا آهيون ته اها صحيح ڳالهه آهي. اڇا معنيٰ پهريان جي پيدائش توهان جي هتان جي آهي ڳوٺ مڏ وهو؟ هتان جي آهي هتان جي آهي. ۽ هي جيڪو آ پريز صاحب اهو ڪاٿي ڄميو آ؟ اهو ته حيدرآباد ۾. اهو حيدرآباد جو ڄميو آ؟ حيدرآباد ۾ ڄائو. صحيح توهان جي پيدائش هتي آ معنيٰ. منهنجي هتي آ. ابا هڪڙو منٽ دا هيڏي ته اچو. ادا هيڏي اچ ري او ڇوڪرا. لياقت ويٺو آ هيڏو منور صاحب ويٺو آ. منور الائي ڇو چپ ڪيون ويٺو آ صفا ائين لڳي ٿو ٿڪجي پيو آ ڏاڍو پنڌ ڪيو اٿئين صفا گهڻو. ٿڪ ٿي پيو آ نه گهڻو منور. مزو نه آهي معنيٰ جان ۾. مزو ڇو نه آهي مزو سائين وڏو آ. ساو ڪان لڳي پيا مون کي منهنجي سائين ٿو. صفا تهان ته صفا پيور ٻهراڙي جا پيا لڳو صفا ائين. ائين نه انهي ڪري ته مان پٽڪو آهيان. ها صفا ائين. ابن ڏاڏن وارو. پيور ٻهراڙي جا صفا فل جي هوندا آهن نه ماڻهو. پٽڪو آهيان ڏسين ته اهڙا ننڍڙا ننڍڙا جيڪي ڇوڪرا ننڍن جا وار ئي کڻي آيا آهن. ابا هي ڏسو هي پرويز علي گاڏهي صاحب ويٺو آهي اسان سان گڏ. زيتونن جو شڪار ڪري آيو آ. پاڻي پلا ڦرا لا. واهه ڪاڏي ويا هو توهان ڀلا گهمڻ ڦرڻ ويا هو ڇا ڪاڏي؟ ها هتي زيتون آياسي کائڻ ائين چڪر پڪر تي. سڀاڻي وينداسين ڳوٺ. سڀاڻي جلدي ۾؟ آيا اڄ آيا هو وري سڀاڻي ٿا وڃو ائين ڪيئن؟ سڀاڻي نه وينداسي. سڀاڻي نه ويندو نه؟ نه. معنيٰ هي مذاق ٿو ڪري نه؟ ادا نٿو چوي وڏو اسان نه وينداسين. هي مهينو کن موڪل ڪري آيو آهي هتي هوندو ڀاء هي يار. معنيٰ پوء شڪار به ڪيو ٿا هتي نه؟ ها شڪار به ڪيو. ڪنهن سان شڪار ڪيو ٿا؟ ڪهڙي ريفل ورتي اٿو؟ ايرگن ڪاٿان هٿ ڪئي اٿو اها ڀلا؟ واهه هي ڏسو پاڻي ٿو پيئي زبر کائين. پرويز صاحب لڳي ٿو گهڻي. ها منور ڀائي ٻيو خير آ؟ صفا ٺيڪ ٺاڪ لڳا پيا آهيو مستين ۾ موجن ۾ آهيو نه؟ چمڙن حملو ڪيو اٿئي؟ اهي وري ڪاڏو شام جا 7 ٿين ٿا ته 250 چمڙا ٿا اچن هتي. چمڙا اچن ٿا هتي؟ ها چمڙا اچن ٿا. ڪو به وڏيرو رئيس ڀوتار پڇا ڪرڻ وارو ناهي. هت توهان جي باغ جي مٿان محلو آ جا چمڙا آهن جا ڪا ٻي ڪا بلا آهي. اڇا چمڙا معنيٰ گهڻا ٿي ويا آهن ملڪ ۾؟ تمام گهڻا ٿي ويا آهن. اسان چئون ٿا واهر ڪيو زيتونن جي رئيس خان توهان کي چانهه پياريو ٿو نه؟ نه ته تباهه ٿي ويندو زيتونن جي. چانهه پياريو ٿو خان اهو ٻڌائين ته خان چانهه پياريو ٿو. ڀلي ڇو نٿو ٻڌي يار الائي ڇو توهان ئي ٻڌايو ڀلا رئيس خان توهان کي چانهه پياري نه؟ اڃا به چانهه نه پياري. رئيس مهمان نواز آ. رئيس جو همراهه ويو آ ڪمدار کير وٺڻ رئيس آ. خدمت ڪئي توهان جي ڪا نه اڃا؟ نه خدمت اڃا نه خدمت اڃا رئيس نه ڪئي آ. نه ڪئي اٿئي رات جو ٿا کير جا مانيون ٽڪيون. خدمت نه ڪئي ٿي نه اڃا زيتون کارايو اٿو نه ڀلا توهان کي زيتون. ها زيتون سردار جا پنهنجا نان کارايا اٿس. هي ته هي وري انٽرويو ڏنا اٿئي اسان کي ته ڀا منهنجو پنهنجو باغ آهي. هي ٻاهرين ملڪ جا ماڻهو گهرائن ٿا پيٽيون. نه با نه هي راء زيتون سردار خان جا آهن. هل يار هي ٻڌاء يار. اسان جي سٺي خدمت ڪئي اٿئي ڀاء اسان جو. خدمت گهڻي ٿو ڪري نه معنيٰ ڇوڪرو. ها. بابا موبائل.